پشاور ءِ ورسک روڈ ءِ سرا پیر بالہ ءِ نزیک ءَ تراکے بیتگ۔ تراک ءَ دو پولیس اہلکار ہوار پنچ مردم ٹپی بوتگ۔ ٹپی مردماں طبی کمک ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ بنشون ءِ ردا ریموٹ کنٹرول تراک ءَ 5 کلو بارودی مواد کارمرز کنگ بوتگ۔ چریشی ءَ چہ پولیس موبائل وین ءَ تاوان رستگ۔ ایس پی ورسک ءِ گوشگ انت کہ پولیس ءَ تراک ءَ پد دمگ انگر کتگ، ویل ءِ پٹ ءُ پول بنا کتگ۔ پشاور ءِ ورسک روڈ ءِ سرا پیر بالہ ءِ نزیک ءَ تراکے بیتگ۔ تراک ءَ دو پولیس اہلکار ہوار پنچ مردم ٹپی بوتگ۔ ٹپی مردماں طبی کمک ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ بنشون ءِ ردا ریموٹ کنٹرول تراک ءَ 5 کلو بارودی مواد کارمرز کنگ بوتگ۔ چریشی ءَ چہ پولیس موبائل وین ءَ تاوان رستگ۔ ایس پی ورسک ءِ گوشگ انت کہ پولیس ءَ تراک ءَ پد دمگ انگر کتگ، ویل ءِ پٹ ءُ پول بنا کتگ۔